کلیلین بەختەوەریە بەیار قەڕەنی پشکا دوێ بڕەنگێ خو بشیانێن خو بداهاتێ خو بمالا خو بکەس و کارێن خو ڕازی بە دێ بەختەوەریە بینی بەختەوەریە چ پەیوەندی بە پاراڤەنینە هەر کەسێکێ دەولەمەند بیت ڕاماناوێ نە ئەوە یێ بەختەوەرە و هەر کەسێ هەژار بیت ڕاماناوێ نە ئەوە یێ خەمگینە گوهداریە گوتگوتکان نەکە و دیفچوونێ بوونەکە بەهرا پتر ژوان نەدڕاستن و دبێ بنەمانە جهێ کەربووکینێ ددلێ خودانەکە لێبورین باشترین بەرسڤە بووی کەسێ زیان گەهاندیەتە هەر تشتێک بە دژی وی دهێتە نیاسین ئەگەر شەف نەبا مە ڕوژ نەدنیاسی ئەگەر زڤستان نەبا مە هاوین نەدنیاسی ئەفجا ئەگەر نەخۆشی نەبیت دێ چەوا تام و چێژا خوشیە زانی لەسەر پێیەن خۆ دچی و کەسانێن هەین دبێ پێنە بچاوێن خۆ دبینی و کەسانێن هەین دبێ چاون لە ماڵا خۆ بە ئارامی دنەوی و کەسانێن هەین دبێ ماڵن ئەفجا بۆچی یێ خەمگینی بە ئاخەفتنا خوش و شرین دوو دکاری کارتێکردنێ لەسەر دلێ هەر کەسێکی بکەی ئەفجا خۆ بێ بەهەر نەکە ژڤی چەکێ گرنگ ئەگەر کەسێکی باوەری بتە هات و نهێنیەکە خۆ بوتە گوت نهێنیاوی بپارێزە و جهێ باوەریێ بە بووی کەسی ماڵاتە باشترین جهە تو لێبی ئەندامên خێزاناتە باشترین هەڤالن دەمێ خۆ دگەل بورینی ساخلەمی دانجە لەسەر سەرێ کەسانên ساخلەم ji bilî kesanên nesax kes nabînît razîbûn bi Xwedê û bi Îslamê û bi pêxemberî silavên Xwedê lê bin ronahî û aramî û dewlemendiya dilan e hizra duhî û sobehî neke hizra wê rûjê bike ya tu niha têda dijî pertûk baştirîn heval e tu demê xwe digel borînî evca herdem bila pertûkeka taybet di destê te da bît derkeftin û geriyan di nav siruştî da û hizirkirin di wan tiştên Xwedê afirandîn dilên xemgîn aram diket her karekî di demê wî yê taybet da bike li şevê binve û li rûjê bimîne hişyar demê birsî dibî xwarinê bixwe û demê têr dibî xwarinê nexwe ev dunyaya zîndan û warê êş û azara ye بۆ خودان باوەران و بەهەشت و warê keyf û xweşiya ye بۆ bêbaweran eger te nekarî hîviyeka xwe bi dest vebînî nebêje ew bêşansiya min bû belkû bibêje Xwedê bû min tiştekê baştir diviya xwarinê di demên wê yên taybet da bixwe li spêdê li nîvro û li êvariyan her cemekî di demê wî da bixwe kes nîne yê bê kêmasî birayê te xwişka te hevjîna te hevalê te evca divêt tu xwe digel biguncînî li demê biryardanê dîr bikeve ji dûdiliyê hizra xwe baş bike biryarê bide û beref pêş here her rîdanekê li dîv qebara wê reftarê digel bike hemî arîşe li dûmahiyê çareser dibin demê arîşek dikevîte di rêka te da bêhna xwe fireh ke û dil teng nebe lewaneyê mifayê te di wê arîşê da bît ew xweşiya tu di gunehê da dibînî her wek wê xweşiyê ye ya tu di tama hingvînê ji herkirî da dibînî ziyana wî gelek pitir e ji mifayê wî peywendiyên xwe digel kes û karên xwe bihêz bike eger ew seredana te nekin tu seredana wan bike eger ew peywendiya te nekin tu peywendiya wan bike silavê li hemî kesan bike
ین تو دنیاسی و هر واسا ین تو نانیاسی نهینین خوین تایبت بو هر کسکی آشکرانه که بتنی بوان کسان نبید ین تا باوریک و مکم پیده اید و گله به اگر هاتا دناف جهه کی دا کیف و خوشی دگل خود اینید و دمیلوی جهید چید بهنکا خوش لدیف خود هیلید بزانه تو بتنی تیشی ریدان و آریشان نابی هر کسکی آریشین خوین تایبت ین هین دمی تو دکویه برام بر هر آریشه که لوی دمی تو دزانی کاتا چند پیتوی به هاری کاریا خوده هیا دمی خوده تا به بر دکل جتشتکی هزر نکر دیج دست دی بزانه دی تشتکی دی دتا تا هزر ندکر دی بدست و اینی سرفیرازی دی جیانه دا یا راوستیای لسر سیستینان هزر چالاکی و ساخلمی گرنجین هنر و زانسته چکه که هاریکاریا تا دکد بو بروانی کرنه دجی هیرشن بیزاری و خمگینیه چه کسان خمگین نکه دا تو دلخوش ببی زورداریه جه چه کسان نکه دا خلطین خوب راست بکیوه هر دم حول بده بختوریا خو لدوری ایشان و آزاردانا کسانین دی آوا بکی بچه جوره کی نهیله تا دمین والا هبن هر دم یه مجیلی کارکی به هاری کاریا کسانین هجار بکه دلووانی پی ببه ده تاما بختوریا درستایی زان دلتانک نبه دمی بخرابی رخنه لتا دعیتا کرن اف چنده جبر هنده چونکه تو بهرهیک چونکه تا بهرهیک یا هی اوان نینه پیغمبرین خوده صلاوین خوده لسر بن جرخنه رزگار نبوینه افجا چوا تو ده جه رزگار بی هدم چاکیه بکن چاکی مینا گلاوه قازانجی ده تا یه دفروشید یه دکرید و یه لنزیک را دچید دست نیشان کرن آریشیان جه چاره سریه گرنگتره بزی شکل پیشیه حول دادت نخوشیه دست نیشان بکد و لدیف دا بریاره دادت که چه جوره درمان یه گنجایه بوه نخوشیه بدیتنه که گشبین بری خوب بده گرفت و آریشیان پیودانا دی پشکی واکسین و پاراستنه دجی جهراماری زیندان هنده کسان دکتا روناکبیر و هزروان جیان یا چه وایه واسا سر دریه دگل بکن و خود دگل بگنجینه اگر نه تو چه جاران نابیه خودان هفجین زاروک هوال کسوکار و جیران کسان بختور همی تشنینه لید رازینه به همی تشتان یه رازی به جیانا خو به خانی خو به اوتومبیل خو به کار خو به موچه خو حتی دو ماهیه کسایت یا کسی حل نگره بلا تو خدان کسایت یا خو یا تایبت بی کسان دورو بریته تو دوی وقتو برنگ و دنگ ته تایبت افجا تو بلا تو بی نکسکی دی جه بجه کرنا فرمان و ارکن آینی بو برجواندیا ته و آسوی آزادیا ته سنوردار ناکد بلکو برو واجی او بو پاراستنا ته بو نمونه اگر تو لریکه که بچی و تا آگهداریک لبرانبری خودید لسر نویسی بو چونا لویریکه قدغه دورکا من ریجه تو چکر بوکینه بوی کسی نا هلگری یه اف آگاداریه دانای و گوتیتا قدغه بلکو ده سپاسیاوی کی و هزرینا کی که اف آگاداریه آزادیاتا سنوردار دکت خوش کمبونین به مفادیر بکه و داری دلی آرام دکت و هزره گشه دکت لشوان زیبن و لسپیدهیان زیج خورابه هر تشتک لدم و جه خودا یه به مفایه بهن فرهی لسر نخوشی و آزاران باشترین درمانه بود چاک کرن آوان تو بتنه دناف ایش و جانان دا نی
لی کسانین هین آزارین وان لین تخرابترن. پیغمبری ما سلاوین خودی لیبن به ایتیمی مزن بوی. یه هاتیه آزاردان زاروکینوی ین مرین جبرسان بری دانای سرزکی خو. نهیلا ریدان نپیوندی دار بتوه کارتی کرنه لسر رفتار و کسایتیاتا بکن. چونکه دی کارتی کرنه کانرینی لسر درون و ساخلمیاتا هبید. بلا آرمانجاتا یا سرکی دی دنیای دا خانوی مزان و تنبیلانی و خارنین خوش و بتام نبن.